بسم الله الرحمن الرحيم ولو أن ما في الأرض يو کچرت شیا غسا چی دی پزمکا کے من شجرت دوننا اقلام کلمنا والبحر او دریابنا یمده زیاد کی دی لرا من بعده رسد دینا سبات ابحرن و دریابنا نورا ما نفذت کلمات اللہ او ختم بنشی کلمی دا اللہ ان اللہ عزیز حکیم یقینا اللہ دے غالب حکمت والا ما خلقکم ندے پیدائستاسو ولا بعثکم او نپورتا کی دلستاسو الا کنفس واحدت مگر پشان دے یو کس یوم ان اللہ یقینا اللہ سمیع بصیر اوریدن کے دے اولیدن کے دے علم تر آیات نگوری ان اللہ چی یقینا اللہ یولج اللیل دن کیش پیلرا پن نهاری پرس کی ویولج النهار او دن کی رازی لرا فی اللیل پشپکی وسخر الشمس او تابی کردن ور والقمر اسپمائی کل یجری طول روان دی الى اجل مسمن پا نیٹی مقرری پوری الى اجل مسمن تر نیٹی مقرری وان اللہ یقینا اللہ بما پاغ سبانی تعملونا چکوئی تاسو خبیر خبردار دے ذالک دا بان اللہ یقینا اللہ والحق دغا اللہ دے حق وان ما يدعون من دونه او یقینا آغا چرا بلی تاسو ما سوا دا اللہ نا الباطل باطل لیم وان اللہ یقینا اللہ هو العلی الکبیر دغا اللہ دے اوچت اولوئے